ڀروسو اڪيلي الله جي ذات تي هجي. يقين ۽ ڀروسو الله جي ذات تي هجي ته نفعي نقصان جو مالڪ اڪيلو الله آهي. حديث شريف ۾ ايندو ته حضور اڪرم صلي الله عليه وسلم جي زماني ۾ هڪڙو شخص هيو جيڪو شام جي طرف واپار ڪندو هو اڪيلو، شام ۽ يمن جي طرف اڪيلو واپار ڪندو هو. پوء جڏهن هڪ دفعي سفر تي ويو، رستي ۾ چور مليس. چيس مون کي خبر پئي آهي توکي الله تي ڀروسو ۽ يقين آهي. چيائين ها اڪيلو قادر مطلق. چور ان چيو ان مسلمان واپاريء کي اڄ مان توکي قتل ڪندس. مسلمان واپاري چوڻ لڳو تنهنجو ڪم آهي مال ڦرڻ سو مال کڻي وڃ. چي نه المال مالي، مال ته منهنجو آهي، توکي ماريندس. چي مون کي ڇڏ ته مان ٻه رڪعتون نفل پڙهان. ٻه رڪعتون نفل پڙهي الله کان دعا گهريائين، يا ودود يا ودود يا ذا العرش المجيد يا مبدع يا معيد يا فعال لما يريد اسألك بنور وجهك الذي ملأ ارڪان عرشك واسألك بقدرتك التي قدرت بها على جميع خلقك واسألك برحمتك التي وسعت كل شيء لا اله الا انت يا مغيث اغثني يا مغيث اغثني يا مغيث اغثني. جڏهن اها دعا گهريائين، ٻئي هٿ جو منهن تي ڦيريائين، ڏٺائين ته سامهون اهو چور ۽ ڌاڙن قتل ٿيو. گهوڙي سوار آهي هڪڙو، سفيد ڪپڙن سان، ڌاڙيل کي قتل ڪيو. هن واپاري وڃي ڪري گهوڙي جي مهار کي ورتو. چيائين تون ڪير آهين؟ چي بس تو دعا گهري، الله تنهنجي دعا قبول فرمائي، مان تنهنجي مدد لاء آيس. آخر هن مجبور ڪيس تون آهين ڪير؟ هن جسم مان ٽئين آسمان جو ملائڪ آهيان، ٽئين آسمان جو ملائڪ. جڏهن تو دعا گهري، جڏهن تو دعا گهري ته آسمان جا دروازا لڏن پيا. اسان سمجهيوسين آسمان وارن ته زمين جي اندر ڪو وڏو معاملو ٿيو آهي جنهن جي ڪري آسمان جا دروازا لڏن ٿا. جڏهن تو ٻيو دفعا دعا گهري ته آسمان جي دروازن مان چڻگون ۽ باهون پيون نڪرن. الله تعاليٰ جبرائيل عليه السلام کي موڪليو. جبرائيل عليه السلام اچي ڪري اعلان ڪيو آسمانن جي اندر من ناصر لهذا المڪروب، من ناصر لهذا المڪروب، ڪير آهي جيڪو هن مظلوم جي مدد ڪري. پوء مون رب ذوالجلال کان دعا گهري، يا الله ان مظلوم جي مدد جي لاء منهنجو انتخاب فرما. پوء الله مون کي حڪم ڪيو، جڏهن تو ٽين دعا گهري مان پهتس، تنهنجي دشمن کي قتل ڪيو. الله فرمايو، وتوڪل علی الله، ڀروسو الله جي ذات تي ڪيو. جڏهن شام کان اهو واپاري واپس ٿيو، حضور اڪرم صلي الله عليه وسلم جن کي اهو احوال ٻڌائين. سائين جن فرمايس، اها دعا ڪٿان ياد ڪئي؟ سائين اڳ ۾ ياد ڪونه هئي، اچانڪ ياد اچي وئي. پوء امام الانبياء حضرت محمد مصطفيٰ احمد مجتبيٰ صلي الله عليه وسلم فرمايو، جيڪو مسلمان تڪليف ۽ مصيبت واري وقت ۾ ٻه رڪعتون نفل پڙهي ڪري اها دعا گهرندو، الله ان جي دعا کي ضرور قبول فرمائيندو. الله فرمايو، وتوڪل علی العزيز، ڀروسو ڪر ان ذات تي جيڪو زبردست رحم ڪندڙ آهي.